کریم مالک مولا اپݨے دربار وچ قبول و منظور فرماوے۔ جتنے سڄݨ ٻیٹھے ہو، حصول برکت واسطے ایویں درود پاک محبت نال پڑھو، ایویں محبت نال، ذوق نال پڑھو، جیویں ساݙا نبی سݨے ہے۔ ماشاءاللہ۔ محبت نال سارے حضرات پڑھو چا، الصلوٰۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا رحمۃ للعالمین۔ الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله إن الله شديد العقاب. آمنت بالله، صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ محبت دے نال سارے حضرات پڑھو چا، اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ پڑھو چا مل کے سارے حضرات۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين۔ جݙاں رب اکبر دے پیش تھیوں۔ کیا بات ہے، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ شیر آمین آکھسو چا، ڳل بݨ پوسی، قبولیت دی محفل ہے۔ جݙاں رب اکبر دے پیش تھیوں، ہے عرض جناب نال کھڑی۔ اساں لاوارث سݙویجو ناں، سئیں خلد نواباں نال کھڑی۔ اساں کلمہ پڑھیا، بن ݙٹھیا کعبے دا کعبہ نال کھڑی۔ کیا بات ہے۔ جݙاں عملیں دا میزان تھیوے، زہرا دا بابا کیا بات ہے، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ جیوو پئے قاری صاحب، جیوو پئے، کیا بات ہے۔ ماشاءاللہ، جنہاں ہاں ٹھرے، جنہاں کوں سمجھ آئی ہے، سبحان اللہ اچی ݙیو۔ قبولیت دا ویلا ہے۔ تساں سبحان اللہ جتنا محبت نال الیسو، میرا ایمان ہے، ساݙے آوݨ دا مقصد پورا تھی ویسی، بی بی دی روح ٹھر پوسی۔ سبحان اللہ، کیا اوندی قبر تے اللہ دی رحمت وس پوسی۔ کیا بات۔ حضور دے غلامو، جݙاں عملاں دا میزان تھیوے، زہرا دا بابا نال کھڑی۔ حسرت دل دی قسمت دے، کوئی جت ویندے، کوئی ہر ویندے۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ جیوو پئے قاری صاحب، جیوو پئے۔ ہے بازی منصف قسمت دی، کوئی جت ویندے، کوئی ہر ویندے۔ کیا بات۔ حضور، جیڑھے ویلے قبرستان دے نالوں گزرے کرو نا بھائی جان، کیا بات۔ تھوڑا جیہا غور کر کے ݙٹھا چا کرو جو انہاں قبراں دے وچ او لوگ ستے پئن جیڑھے تہاݙے ساݙے آنگوں کپڑیاں تے مٹی نہ لڳݨ ݙیندے ہن۔ کیا بات ہے، بے شک۔ لیکن اڄ جیڑھے ویلے قبراں وچ پہنچ ڳئن تاں انہاں دا ناں چاوݨ والا وی کوئی کائنی۔ اللہ۔ تھوڑا جیہا ایں حوالے نال حضور میں ہک جملہ پیش کرݨا چاہنا، جنہاں دا ہاں ٹھر پووے، سمجھ آوے، سبحان اللہ اچی ݙیسو چا۔ سبحان اللہ۔ او سرکار دے غلامو، اللہ راضی ہووے، عرض کرݨا پیا، بہت ہی عظمت والا اصلاح والا جملہ کہ جݙاں گزر تھیوی غستان وچوں، ہک قبر تے دید بھنواویں۔ او جیڑھی قبر تے تازے پھل ݙیکھیں، اتھاں قدم رنجہ فرماویں۔ پڑھ تختی نام عرفان والی، ݙو چار الفاظ الاویں۔ اللہ بخشی جنت چا ہووی، توں وی رونق وطن دی ہاویں۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ خلافت۔ حق جا گیا۔ نعرۂ حیدری۔ واہ، واہ، واہ۔ اللہ کریم دی حمد و ثنا، میرے مٹھے محبوب دی پاک ذات تے ہدیہ درود و سلام پڑھݨ دے بعد، میرے بزرگو، دوستو، عزیزو، نوجوانو، علماء ذی وقار، اللہ تبارک و تعالیٰ دے دربار وچ ول وی دعا ہے، اللہ پاک میرے بھائی کوں صبر دی توفیق ݙیوے۔ اللہ تبارک و تعالیٰ ساݙے چاچے رفیق صاحب ہوراں کوں صبر دی توفیق ݙیوے۔ اللہ تبارک و تعالیٰ اوں بی بی صاحبہ مرحومہ مغفورہ دے امانتاں دی، اوندے ٻچاں دی اللہ حفاظت فرماوے۔ آمین، آمین۔ بالکل بغیر کہیں تمہید دے تقریر شروع ہے۔ میرے بھرا جو بڑی محبت نال، بھائی جان ہوراں نے شوق نال، بڑے خلوص نال میکوں یاد کیتے، حکم ݙتے نے، تے میں وی چاہنا جو محبت نال، خلوص نال حاضری پیش کر ونڄاں۔ جتنی احباب آئے ٻیٹھے ہو، تساں سارے میرے کیتے قابل احترام ہی نے، میرے سر دا تاج ہے۔ بھائی اشفاق تبسم صاحب، حضور دے عاشقاں دا مجمع ہے، ماشاءاللہ، پنڈال وی سوہݨا، موسم وی سوہݨا، ساؤنڈ وی سوہݨا، تہاݙا ذوق وی سوہݨا۔ توجہ کرݨی ہے، اللہ کریم دی ذات پاک نے قرآن مقدس دے 28ویں سپارے وچ اعلان فرمائے، فرمایا، وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ آسان خلاصہ تے معنی اے ہے، اللہ فرمائے، تہاکوں جیڑھا کجھ میݙا رسول ݙیوے، او گھن گھنو، اونکوں قبول کرو، اوندے اتے عمل کرو، اوندے مطابق زندگی گزارو۔ جیڑھی شے کنے تہاکوں میݙا رسول روکے، اوندے کنے رک ونڄو، اوندے قریب نہ ونڄو، اونکوں نہ اپناؤ، اونکوں حاصل نہ کرو۔ ہݨ آؤ سݨو، میݙے پاک نبی شریعت مصطفیٰ کوں سجا کے ساکوں ہک تحفہ جیڑھا عطا کیتے، ساݙے واسطے زندگی گزارݨ دا ہک انمول انداز تے طریقہ ہیوے۔ رحمت للعالمین نبی سرکار دی آمد پاک کنے پہلے کائنات دا عالم اے ہا، اگر کہیں دے گھر ٻڈھڑے پیو ماء ہوون ہا، انہاں کوں ہک کمرے دے وچ بند کر ݙتا ویندا ہا، انہاں کوں علیحدہ رکھا ویندا ہا، انہاں دے نال نوکراں کنے وی بدتر سلوک کیتا ویندا ہا۔ کئی کئی چنج انہاں کوں روٹی پاݨی دا نہ پچھا ویندا ہا۔ اے تاں میݙے کریم نبی دی نورانیت ہوئی ہے، حضور دی عظمت تے رحمت دی برکت تھئی ہے۔ میرے کریم نبی فرمائے، لوگو، ایویں بھلے نہ ودے رہو، رلے نہ ودے رہو۔ فرمایا، میں نبی شان پیا ݙینا۔ حضور نے فرمایا، ماں دے قدماں تلے جنت ہیوے، باپ جنت دا دروازہ ہیوے۔ سوہݨے فرمائے، پتر اللہ دے طرفوں نعمت ہیوے، دھی رب دے طرفوں رحمت ہیوے۔ کیا بات ہے، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، جیوو پئے، کیا بات ہے۔ توجہ ہے نا سائیں؟ کیا بات ہے۔ حضور فرمائے، پتر اللہ دے طرفوں نعمت۔ نعمت تھیوے۔ نعمت، نعمت۔ تے بیٹی رحمت۔ طرفوں رحمت تھیوے۔ پڑھے لکھے لوگ، سمجھدار بزرگ احباب ٻیٹھے ہو، ماشاءاللہ۔ نعمت جیڑھی اللہ پاک ݙتی ہے نا، رب اوں نعمت دا ساݙے کنے قیامت دے ݙینہہ حساب وی گھنݨے۔ تے رحمت دا کوئی حساب نہیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ رحمت دا کوئی حساب، کوئی حساب نہیں ہوندا۔ تو میرے نبی دے غلامو، اللہ کریم نے چند ݙینہہ دی زندگی ݙتی ہے، ایکوں ذرا سنبھال کے ونڄو، ایکوں ذرا خیال نال گزارو، تاکہ مرݨے سے، قبر وچ ونڄݨے سے، رسول اللہ دی ذات دا سامنا کرݨے سے۔ حضرت مولا علی المرتضیٰ کرم اللہ تعالیٰ وجہہ الکریم سرکار کنے ہک بندہ آیا، اے بات عرض کر کے پھر میں اپݨے عنوان تے مضمون کوں چلاواں۔ حضرت علی پاک دے کول ہک بندہ آیا، آ کے عرض کریندے، سوہݨا، جیڑھے ویلے نماز پڑھدے ہیں، ہک رکعت دے وچ قیام ہک ہے، رکوع ہک ہے، پر سجدے ݙو کیوں ہن؟ کیا بات ہے، کیا بات ہے، صاحب، کیا بات ہے۔ جیڑھے اتھائیں ٻیٹھے ہو، تہاکوں سبحان اللہ اچی آکھݨ دی اجازت ہے۔ سبحان اللہ، سبحان۔ میں پہلے عرض کیتے، سبحان اللہ تساں جتنا محبت نال پڑھسو، بی بی the روح ٹھرسی۔ کیا بات ہے، کیا اوندی قبر تے اللہ دی رحمت وسسی۔ بے شک۔ اعجاز بھائی، ہک دفعہ سبحان اللہ آکھݨ دے نال 90 نیکیاں دا ثواب ملدا۔ بے شک، کیا بات۔ سوہݨا، اے فرماؤ، ہک رکعت اچ رکوع ہک ہے، قیام ہک ہے، سجدے ݙو ہن۔ ݙو کیوں ہن؟ ݙو کیوں ہن؟ مولا علی پاک نے فرمایا، قرآن پڑھیا ہویا ہے؟ آہدے، جیا قبلہ، پڑھا ہویا۔ فرمایا، 16ویں سپارے دی ہک آیت ہے، منها خلقناکم وفیها نعیدکم ومنها نخرجکم تارۃ اخریٰ، جیندا خلاصہ کلام اے ہے، اللہ فرمایا، میں رب تیکوں ہیں مٹی وچوں بݨائم تے ولدا ہیں مٹی اچ تیں ونڄ کے ملݨے۔ آہدے، جیا سوہݨا، بالکل قرآن دی آیت ہے، سمجھ ڳیا۔ فرمایا، ولا اے قرآن دی آیت جو ہے، ایکوں تھوڑا جیہا غور کر۔ آہدے، لجپالا، ذرا آسانی نال سمجھاؤ چا۔ فرمایا، ݙو سجدے ایں واسطے ہن، جݙاں زمین تے پہلا سجدہ کیتا کر، تیݙے ذہن وچ تصور اے ہووے جو اللہ میکوں ہیں مٹی وچوں بݨائے۔ جݙاں زمین تے ݙوجھا سجدہ کیتا کر، تیݙے ذہن وچ تصور اے ہووے جو میں ولا ولدا ہیں مٹی وچ ونڄݨے۔ آہدے، قبلہ، سمجھ ڳیا۔ فرمایا، ول اڳلی ڳالھ ہیوی؟ آہدے، جی قبلہ۔ مولا علی پاک نے فرمایا، اچھا اے ݙسا، ہک سجدے تے ݙوجھے سجدے درمیان وچ وقفہ چوکھا ہے؟ آہدے، سئیاں، چند سیکنڈیں دا۔ فرمایا، ول سمجھ ونڄ، عمر بھاویں 100 سال وی ہیوی، وقفہ ایہو کجھ ہے۔ بے شک، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، بہت اعلیٰ ڳالھ، بہت۔ عمر بھاویں 100 سال ہیوی یا ہیندے کولوں وی اُتے ہے، وقفہ ایہو کجھ ہے۔ ایہو کجھ ہے۔ تو میرے نبی دے غلامو، خدارا، چار ݙینہہ دی زندگی ہے، کل بچپن ہا، اڄ جوانی ہے، پھر ٻڈھیپا۔ جݙاں موت آندی ہے نا، اے نہیں ݙیہدی جو ایندے اُتے ذمہ واریاں کتنا ہن۔ بے شک۔ یا ایندے رقبے جائیداداں کتنا ہن، ایندے مربعے کتنا ہن، بینک بیلنس، کاراں، موٹراں، فیکٹریاں، عہدیدار، اے کتنا طاقت دا مالک ہے۔ اللہ دا اٹل فیصلہ ہے، اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ، بھاویں جو توں لکدیں، چھپاندیں، چھپدیں، لوہے دے کوٹ اچ لڳا ونڄ، موت کنے ول وی نہ بچ سڳدا۔ اذا جاء اجلہم لا یستأخرون عنہ ساعۃ ولا یستقدمون۔ فرمایا، جیڑھا موت دا وقت مقرر ہے، نہ ہک سیکنڈ اڳاں تھی سڳدا ہے، نہ پچھاں تھی سڳدا ہے۔ بے شک، حق ہے قاری صاحب، حق، جیوو پئے، کیا بات ہے، کیا جو ہے۔ بے شک، کیا بات ہے، واہ، واہ، واہ۔ آؤ امام الانبیاء دی پاک ذات دے غلامو، اللہ راضی ہووے، میں عرض پیا کرینداں، جݙاں موت آندی ہے، اے نہیں ݙیہدی کہ جوان ہے، اے نہیں ݙیہدی کہ ٻڈھڑا ہے، کتنی طاقت دا مالک ہے، کتنی قوت دا مالک ہے۔ تساں ݙٹھا ہوسی، اے کیفیت دنیا دی ہے۔ ٻڈھڑے پیو ماء گھر وچ موجود ہوندن، جوان پتراں تے موت آ ویندی ہے۔ ٻڈھڑے پیو کوں ٻڈھیپے دے اندر پتر دی جدائی دا صدمہ برداشت کرݨا پوندے۔ اعجاز بھائی، ہیں واسطے ول میں پڑھݨا چاہنا کیا کہ آ موت جݙاں مہمان تھیندی اے، او گھن گھندی اے گھوٹ رنگیلے۔ اڄاں ہتھ وچ ڳانے موجود ہوندن۔ عرش رب ݙاڈھا بے نیاز جو ہے، نہیں کم آندے پیش وسیلے۔ بے شک، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، بے شک۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ خلافت۔ حقدار یا۔ نعرۂ حیدری۔ یا علی، یا علی۔